مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد الذي سأقدم فيه الفعل aimer مصرف إلى الحاضر وإلى الماضي المركب وإلى المستقبل. في هذه الدروس أو في هذه القائمة سأحاول أن أقدم لكم الصرف والتحويل عموما، la conjugaison française، وبعد ذلك سأركب الجمل التي يستعملها الفرنسيون للتكلم باللغة الفرنسية. سأركب جمل سهلة وبسيطة لتتعلموا اللغة الفرنسية. إذن aimer au présent، مثلا j'aime أحب، إذن سأستعمل aimer au présent في الجمل الأساسية التي يستعملها الفرنسيون للتكلم باللغة الفرنسية. إذن aimer au passé composé j'ai aimé، أحببت. و aimer au futur j'aimerais، سأحب. إذن 3 أزمنة مختلفة، الحاضر والماضي والمستقبل. إذن سأركب جمل وسأشرح متى نستعمل le présent، le passé composé، le futur. أي متى نستعمل j'aime و j'ai aimé و j'aimerais. إذن هذا الدرس ضمن قائمة أي ضمن فيديوهات la conjugaison française، الصرف والتحويل في الفرنسية، الدرس 16. إذن la conjugaison française وهي قائمة مهمة جدا. إذن من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر، إذن 3 أشهر فما فوق، 3 أشهر لمن هو مجد ويشاهد الفيديوهات يوميا ويحاول أن يتابع برنامج تعلم اللغة الفرنسية للمبتدئين. هذا البرنامج هو أمامكم، رابط قائمة القواعد وأيضا رابط قائمة الحوارات. إذن جميع الروابط أمامكم، حاولوا أن تبدأوا من القواعد ثم الحوارات ثم الجمل، نطق والسماع، الصرف والتحويل، القصص. إذن الصرف والتحويل لا كونجيزون، هذا الدرس ضمن قائمة الصرف والتحويل. ويوجد أيضا برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط، قواعد، جمل، تكلم والتحدث، حوارات، نصوص باللغة الفرنسية. إذن مشاهدينا الكرام، سأبدأ الدرس على بركة الله. Aujourd'hui j'aime aller à l'école. اليوم أنا أحب الذهاب إلى المدرسة. Aujourd'hui، إذن اليوم، لاحظوا أني استعملت اليوم aujourd'hui، أو يمكن أن نقول maintenant، أو يمكن أن نقول à ce moment، أي في هذه اللحظة، أو maintenant الآن. j'aime سأستعمل طبعا الحاضر le présent، j'aime أنا أحب، j'aime أنا أحب. إذن aujourd'hui j'aime aller à l'école. aller الذهاب إلى المدرسة، أو aujourd'hui j'aime aller à la mosquée، أي أحب الذهاب إلى المسجد، أو aujourd'hui j'aime aller au cinéma. إذن يمكن أن تستعمل الفعل j'aime لتعبر عن أشياء كثيرة. إذن قلنا aujourd'hui j'aime، هنا تكلمنا عن le présent، aimer au présent، أي aimer في الحاضر. يمكن أن أقول اليوم أنا أحب، أو اليوم أنت تحب، tu aimes، tu aimes، أنت تحب، tu aimes، tu aimes. Aujourd'hui tu aimes aller à l'école. Aujourd'hui tu aimes aller à l'école. أو aujourd'hui il aime، يحب هو، il aime، نحذف اس. لاحظوا أن وضعنا في j'aime و es في tu aimes و في il aime. إذا نحذف ثم نضع es il aime aller à l'école. Aujourd'hui il aime aller à l'école. أو nous aimons، nous
aimons. Nous aimons. Aujourd'hui, nous aimons aller à l'école. اليوم نحب الذهاب إلى المدرسة. Aujourd'hui, nous aimons aller à l'école. اليوم نحب الذهاب إلى المدرسة. Nous aimons نحب. نحن نحب. إذن هدفنا وأضفنا ONS. يمكن أن نقول vous aimez. Aujourd'hui, vous aimez aller à l'école. Aujourd'hui, vous aimez aller à l'école. اليوم أنتم تحبون الذهاب إلى المدرسة. Aujourd'hui, vous aimez aller à l'école. اليوم أنتم تحبون الذهاب إلى المدرسة. أو aujourd'hui, ils aiment. Ils aiment aller à l'école. Aujourd'hui, ils aiment aller à l'école. اليوم هم يحبون الذهاب إلى المدرسة. Aujourd'hui, ils aiment aller à l'école. اليوم هم يحبون الذهاب إلى المدرسة. إذن يمكن أن نقول aujourd'hui Nancy et Yasser. Aujourd'hui Nancy et Yasser aiment aller à l'école. Aujourd'hui Nancy et Nihal aiment aller à l'école. إذن Nancy et Yasser أي نانسي وياسير يحبون الذهاب إلى المدرسة. أو نهال نانسي ونهال يحببن الذهاب إلى المدرسة. إذن نانسي ونهال يمكن أن نعوضهم بآل وليس إيل. آل زام aller à l'école. Aujourd'hui elles aiment aller à l'école. اليوم هن يحبون الذهاب إلى المدرسة. Hier j'ai aimé manger les gâteaux. Hier, j'ai aimé manger les gâteaux. بالأمس, hier, بالأمس, j'ai aimé, أحببت manger أكل les gâteaux الحلوى. Hier, j'ai aimé manger les gâteaux. بالأمس أحببت أكل الحلوى. إذن hier قلنا في الجملة الأولى Aujourd'hui, j'aime aller à l'école. إذن aujourd'hui, اليوم أتكلم عن الحاضر. وإياه الأمس أي بالأمس. إياه j'aime manger les gâteaux. إذن بالأمس أتكلم عن الأمس. إذن سأستعمل le passé. إذن هنا استعملت le passé composé. J'ai aimé. Hier, j'ai aimé manger les gâteaux. أي أحببت manger les gâteaux أكل الحلوى. إذن hier j'ai aimé manger les gâteaux. بالأمس أحببت أكل الحلوى. إذن hier j'ai aimé manger les gâteaux. سنقول مثلا بالأمس أحببت أنت. لن نغير aimer. tu as aimé. إذن هنا aimer le participe passé التصريف الثالث للفعل aimer. حذفنا ار ووضعنا accent aigu. توجد نبرة فوق تسمى accent aigu. إذن tu as aimé. tu as aimé. aimer سيبقى على هذا الشكل ونغير فقط l'auxiliaire avoir. وقد شرحته في الدروس السابقة. ومن أراد مشاهدة الدروس السابقة فيمكنه الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق وليضغط على قائمة la conjugaison française. إذن tu as aimé أنت أحببت. Hier tu as aimé manger les gâteaux. بالأمس أحببت أكل الحلويات. il a aimé. il a aimé. il a aimé manger les gâteaux. Hier il a aimé manger les gâteaux. بالأمس أحب أكل الحلويات. هو أحب. إذن hier il a aimé manger les gâteaux. ولكن إذا أردنا أن نقول هي أحبت سنقول elle a. hier elle a aimé manger les gâteaux. إذن elle المؤنث pour le féminin. إذن elle a aimé manger les gâteaux. hier elle a aimé manger les gâteaux. أو يمكن أن أقول Nadia. Hier, Nadia a aimé manger les gâteaux.
hier Nadia a aimé manger les gâteaux. أو يمكن أن نقول كريم أو يسار أو أي اسم آخر. إذن hier Nadia a aimé manger les gâteaux. ولكن إذا أردنا أن نقول مثلا بالأمس نحن أحببنا أكل الحلوى. بالأمس نحن أحببنا أكل الحلوى. Nous avons aimé. إذن nous avons aimé. Hier, nous avons aimé manger les gâteaux. Hier, nous avons aimé manger les gâteaux. بالأمس أحببنا أكل الحلوى. بالأمس أحببنا أكل الحلوى. Hier, nous avons aimé manger les gâteaux. أو يمكن أن نقول أيضا hier, vous avez aimé manger les gâteaux. Hier, vous avez aimé manger les gâteaux. بالأمس أحببتم أكل الحلوى. Vous avez aimé أي أنتم. Vous avez aimé أنتم أحببتم. Hier, vous avez aimé manger les gâteaux أي أمس أو بالأمس أنتم أحببتم أكل الحلوى. Ils ont aimé. Hier, ils ont aimé manger les gâteaux. Hier, ils ont aimé manger les gâteaux. بالأمس أحبوا أكل الحلوى. Hier, ils ont aimé manger les gâteaux. بالأمس أحبوا أكل الحلوى. إذن hier, ils ont aimé manger les gâteaux. إذن عندما نقول hier نتكلم عن الماضي. وعندما تجد j'ai aimé, tu as aimé, elle a aimé, nous avons aimé, vous avez aimé, ils ont aimé, فاعلم أنه le passé composé du verbe aimer. ودائما الماضي المركب للأفعال التي تتصرف إلى l'auxiliaire avoir تبقى على حالها. تبقى في le participe passé. إذا الآن سأمر إلى demain أي غدا أي le futur. Demain, j'aimerais jouer. Demain, j'aimerais jouer. Demain غدا j'aimerais سوف أحب jouer اللعب. Demain, j'aimerais jouer. غدا سوف أحب اللعب. إذن demain غدا j'aimerais سوف أحب jouer اللعب. Demain, j'aimerais jouer. غدا سوف أحب اللعب. يمكن أن أقول أنت غدا سوف تحب اللعب. Demain, tu aimeras. Tu aimeras jouer. Demain, tu aimeras jouer. غدا سوف تحب اللعب. Demain, tu aimeras. أنت سوف تحب. Demain, il aimera. Il aimera. سوف يحب. لاحظوا أن AI j'aimerais, AS fait tu aimeras, A fait il aimera. Il aimera jouer. أو ياسين aimera jouer. أو يمكن أن نقول elle هي. Demain, elle aimera jouer. غدا سوف تحب اللعب. هي. Demain, elle aimera jouer. غدا سوف تحب اللعب. أو demain, Fatima aimera jouer. Demain, Fatima aimera jouer. غدا فاطمة سوف تحب اللعب. Demain, Fatima aimera jouer. غدا فاطمة سوف تحب اللعب. يمكن أن نقول demain nous aimerons. Nous aimerons. Demain nous aimerons jouer. غدا سوف نحب اللعب. Demain nous aimerons jouer. غدا سوف نحب اللعب. أو demain vous aimerez jouer. Vous aimerez. أضفنا ONS في nous و EZ في vous. إذن demain vous aimerez jouer. غدا سوف تحبون اللعب. أي أنتم سوف تحبون اللعب. Demain
vous aimerez jouer. Ou demain, ils aimeront. Ils aimeront jouer. نقول ONT وليس ONS. Ils aimeront jouer. Demain, ils aimeront jouer. Ou demain, les enfants aimeront jouer. Demain, les enfants aimeront jouer. غدا سوف يحب الأطفال اللعب. Demain, les enfants aimeront jouer. غدا سوف يحب الأطفال اللعب. أو les filles. Demain, les filles aimeront jouer. Les filles aimeront jouer. غدا سوف يحب الفتيات اللعب. أو غدا الفتيات سيحببن اللعب. إذا demain les filles aimeront jouer. إذا les filles سنعوضها ب elles. Demain elles aimeront jouer. غدا سوف يحببن اللعب. إذا elles للمؤنث جمع المؤنث السالم لا يوجد فيه مذكر. الآن سأمر إلى النفي. إذا قلنا aujourd'hui j'aime aller à l'école. يمكن أن نقول maintenant je n'aime pas aller à l'école. Maintenant je n'aime pas aller à l'école. Maintenant الآن je n'aime pas. أنا لا أحب aller الذهاب à l'école إلى المدرسة. Maintenant je n'aime pas aller à l'école. أنا الآن أو الآن أنا لا أحب الذهاب إلى المدرسة. لاحظوا معي ne pas استعملتها للنفي. قلنا aujourd'hui j'aime à l'école. يمكن نقول aujourd'hui j'aime aller à l'école. أنا أحب الآن الذهاب إلى المدرسة. وقلنا أن j'aime هو تصريف الفعل aimer إلى الحاضر. وهنا قلنا maintenant je n'aime pas aller à l'école. إذا أردنا أن ننفي الجملة، إذا أردنا أن نتكلم وننفي الجملة، يعني أن نقول عكس الجملة، أننا لا نريد الذهاب إلى المدرسة. أو tu n'aimes pas l'école. أو tu n'aimes pas aller à l'école. tu aimes. إذن أنا أحب j'aime. أنت تحب tu aimes. ne pas تعني لا. إذن tu n'aimes pas aller à l'école. أو il n'aime pas aller à l'école. أو nous n'aimons pas aller à l'école. أو vous n'aimez pas aller à l'école. أو il n'aime pas aller à l'école. أو سأستعمل مثلا le futur. maintenant الآن je n'aimerais pas aller à l'école. إذا ما دمنا استعملنا je n'aimerais pas سنستعمل هنا demain مثلا. demain je n'aimerais pas aller à l'école. إذا غدا لن أحب الذهاب إلى المدرسة. غدا لن أحب الذهاب إلى المدرسة. وهكذا دواليك يمكن أن نستعمل البريزون الباسي كومبوزي والفيتور سامبل بهذه الطريقة. إذا يمكنكم مشاهدينا الكرام أن تستعملوا هذه الجمل في حياتكم اليومية. وما أريد أن أقوله لمن التحق بنا مؤخرا: مرحبا بك في المدرسة الخاصة لتعلم اللغة الفرنسية مجانا. يمكنك تعلم اللغة الفرنسية بالضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق. هناك روابط لتعلم اللغة الفرنسية. هناك برنامج لتعلم اللغة الفرنسية للمبتدئين من الصفر، سواء للأطفال أو للكبار مبتدئين. وستجد فيه القواعد، الحوارات، الجمل، لا كونجيغيزون مثلا، القصص، النطق والسماع. وحاول أن تبدأ من القواعد وهي مهمة جدا. وأيضا ستجد برنامج تعلم اللغة الفرنسية للمستوى المتوسط من الصفر. ستجد القواعد أيضا والجمل والتكلم والحوارات والنصوص. وأيضا في الأخير ستجد قائمة الجمل الأساسية، أي الجمل الأساسية التي يستعملها الفرنسيون للتكلم باللغة الفرنسية. اضغط على الرابط الأخير لتتعلم التكلم باللغة الفرنسية. وشكرا لكم مشاهدينا الكرام، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم. وشكرا لكم. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد،
واضغط على جيم. وشكرا لكم.